بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں پر مہریں دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ سر بات۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڑ دنت جلیل احمد بلوچ کہ مئے پروگرام پروڈیوسر انت و ہمے دابا مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ انت۔ مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ۔ مڑاہداراں، مروچی دو شنبے ءِ روچ، 2023 ءِ سال و تاریخ 16 اکتوبر 2023 انت۔ ما وتی کلیں گلیں گوشداروکاناں پہ اے دیوان ءَ وش آہت گوشیں و یک رندے پدا دو روچ ءِ چھٹی ءَ چہ پد شمئے دیما ساڑی انت و شمئے دیما حاضر انت۔ مڑاہداراں، دیوان ءِ تہا چو پیش ءِ دابا گپ و تران بیتیں، شمئے ٹیلیفون ہوار کنگ بنتیں و گوں شما گپ و تران بیت، شمئے شہد و شکلیں توار ءَ کہ ما اشکنیں، شمئے شہد و شیرکنیں و یک چوشنتے چہر و شبین داریں گپاں کہ ما اشکنیں، گڑا یقیناً مارا نپ و پائدگ ہم رسی، آئی ہمراہی ءَ مارا بازیں معلومداری ہم رسی، سرپدی ہم رسیتیں۔ علم ءِ توکا گیشی بیتیں۔ امید کہ شما بہر زورے۔ من ٹیلیفون نمبر ءَ 08524117779 ءِ سرا، 0852411779 ءِ سرا شما گومان جوڑت کت کنے، دیوان ءَ بہر زرت کت کنے، وتی جندے دیوان برمش ءَ۔ کسے موبائلی کلوہے دیم دیگ لوٹی، وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکے ءَ پد گڑا راہی بکاں کلوہ ءَ وتی شریں دانکاں، وتی بہرامندی ءَ کہ آ ہوار بوت کت کاں مئے دیوان ءَ، آ یک اور تور بوت کت کاں مئے دیوان ءَ، 03212551878 ءِ سرا بزاں 03212551878 ءِ سرا۔ نوں ما کائیں دیوان ءِ بنداتی گپانی نیمگ ءَ کہ مئے دیوان ءِ تہا ما مدام گپ و تران کاریں۔ باز مردم روچے باریں چنچک دروگ بندنت۔ گوں وتی دروگاں ہچ پرواہش ہم نیست، بلے راستی ءَ گوشگ ءِ وہدا بلکنا آ نہ کننت۔ راستی ءِ وہدا وتارا دور داراں و راست نہ گوشاں، آئی ءِ توکا دروگے لازم مان کناں۔ اے ہبرا شما سرپد ات کہ اے راستی ءِ وہدا پرچہ شما دروگ بندے، پرچہ شمارا دنگت گوشے؟ پمیشکا کہ ایشاں گوں راستی ءَ ہیل و عادت نہ کتگ۔ من تاں روچ ءِ مروچی اے نزاناں کہ درد ءِ مارگ ءِ وشی کجام انت کہ نزور انت، نزور و کم واکیں مردمے پہ دل و جانا زوریت و اوپار کشیت۔ نیست کسے کہ وشیانی اے لذتاں زبہر بوتگ۔ مردم ظلم و زوراکیاں، ظلم و زوراں سکیاں پہ مڑاہے سگیت و سگت و چہ وشیاں چہ زبہر بنت و بلکنا چہ نوشی و وشی شوہازنت۔ بلے غم و اندوہ ءِ چو تاموری مان شانتگیں تیوگیں زندا بنی آدم ءِ ہمے پدردیں مارگ آئی ءِ دمبلا، آئی ءِ بندیک ءَ یلہ نہ دنت۔ گوشئے بنی آدم چہ وتی ہما کڈنی ءَ مدام وشی ءِ واہگدار انت و وشی ءِ بٹاک ءَ ہم جننت۔ بلے اصلی چیز یا اصلی شے غم انت، درد انت، چیا کہ آسری ہمراہے و پہ آئی ءِ پہریزگ ءَ مدام ساڑی انت۔ بلے بنی آدم چہ ایدگہ ساہداراں چہ وتی مہری ءِ سبب ءَ دیما انت، چیا کہ گوشیت کہ دگر و کنت دگر۔ نادان ہما انت کہ پہ بے سیتیں واہگانی نزارگ ءَ سرگردان انت و ہمے واہگانی جہلانکیاں نز کرتگ و تیوگیں زندا پہ بے آسریں وشیانی ودار ءَ گوازینیت، تانکہ سرے پہ زین کودگ ءَ سر بہ بیت، گڑا افارے جنت و گوشیت کہ دریگتیں و صد دریگتیں۔ مڑاہداراں، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا شنگ و تالان انت۔ من گوانکی موجانی سرا من شمئے کستر، شمئے بیلی، شمئے کستر پاد قدیر واحد۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ مئے مروچیگیں تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت۔ شرپداراں، گوشنت کہ مہر یا وفا، دوستی و نزیکیانا، دوریانا نزیک کن و نزیکیاں چدو نزیک تر کن، باتن ءِ توکا جاگہ دنت۔ درستیں خرافات و درستیں ردیاں، درستیں ہرابیاں تئی دور داری اور تئی ہرچ ہما ردی کہ تو کنئے، آئی ءَ نزاں تو ردی نہ کتا، جلدی بے حالے کنئے، پدا مہر دارئے، مہر کنئے۔ کٹیٹا ہرابیں چیزے، گوں کسا دل کٹیٹا مبو، گوں کسا نارزا مبو و ہر کسی لوٹوک ببو، پہ وتا مردم در بگیج و وفا بکن۔ گوشنت کہ ابی حذیفہ بن عتبہ واجہیں حضرت عثمان ءِ سنگت اتاں، اے دوئیں سنگت اتاں، گڑا یمامہ ءِ جنگ ءَ کشگ بوت۔ ساہ ءِ دیگ ءَ ساری ابی حذیفہ ءَ حضرت عثمان ءَ را گوشت کہ من مرگا آں، بلے منی کسانیں بچ محمد تئی پونز انت۔ حذیفہ ءِ مرگ ءَ رند حضرت عثمان ءَ چورہیں محمد ءَ را چت و زرت و وتی لوگ ءَ برت، رودینت و مزن کت۔ یک روچے عثمان ءِ دیوان ات، میر و امیر مچ اتاں کہ چہ مصر ءَ عبداللہ بن سعد بن ابی سرح ءِ کاگدے آئی ءَ را دیگ بوت۔ و کاگد دیوان ءَ وانگ بوت و کاگد ءَ نبشتہ ات کہ محمد بن حذیفہ تریت و حضرت عثمان، بزاں توئے عثمان ءَ را ڈوباریت، ترا باپشت ءَ ترپش و تہلیں ہبر گوشیت، گوں تئی دژمناں پاد ماں پاد انت و تئی ہلاپ ءَ مہلوک ءِ سرکشی و نافرمانی ءِ سکین ءَ دنت۔ گڑا توئے حذیفہ، توئے خلیفہ، منا بگوش کہ من اے مرد ءَ چون بکناں؟ ما دیوان ءِ نندوکاں درستاں اشکت۔ گڑا یکے ءَ درائینت کہ اے محمد ہما مرد نہ انت کہ توئے خلیفہ ءِ لوگ ءَ رستگ و مزن بوتگ۔ حضرت عثمان ءَ ہچ نہ گوشت۔ دیوان ءَ تک و نک بوت۔ کمے دیر ءَ رند حضرت عثمان ءَ گوشت کہ ہئو، اے ہما مرد انت کہ منی لوگ ءَ رست و بارست بوتگ۔ ایشی ءَ را من چو وتی چک ءَ رودینتگ، بلے من ایشی ءَ را ہچ گوشت نہ کناں، چیا کہ آئی ءِ پت ءَ ایشی ءَ را منی میار کتگ۔ ایشی ءَ را گوشنت وفا، ایشی ءَ را گوشنت مہر، ایشی ءَ را گوشنت دوستی کہ یک نیمگے یک مردمے آئی ءِ کشگ ءَ، آئی ءِ واستا پندل سازی بکن، آئی ءِ واستا گوں دژمناں پاد ماں پاد بہ بیت۔ ایشی چہ باوجود آئی ءَ ابی حذیفہ بن عتبہ کہ آئی ءِ دوست ات ءُ بیران بیت، کشگ بوت ءَ یمامہ ءِ جنگ ءَ، گڑا آئی ءِ دوستی ءَ پدا ایشی ءَ را ہچ گوشی من گوشتے نہ کناں۔ رویں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ 0852411779 ءِ سرا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ مڑاہداراں، یکے ءَ را گوشاں بوم، یکے ءَ را گوشاں بھم۔ اے دو چیزاں، نیل بومیں زر، شما یقیناً اشکتا، و اے بزاں یک نمونہ درورے، و اے نیل بوم بزاں نیل رنگے، سبزیں رنگے، نیل رنگے۔ و اے یک بومے۔ و دومی کہ بومے، بزاں مزنیں زنڈ ٹیلگیں مرگے کہ روچا نہ گندیت و شپی مرگے کہ ایشی ءِ آواز بوم بوم یا کہ بو بو انت۔ بلوچ گوشنت کہ اے و آکوب گوشیت کہ بوجیگ ءِ یک راستے۔ کہ گیشتر پارس ءِ، پارس بزاں ایران ءِ، گیشتر پارس ءِ یا دومی نام ایران ءِ ہم استیں۔ پارس ءِ ہورا مردم بندنت و ہمودا کارمرز کننت و ایشی ءِ گور و دیم چو دنگیاں انت، بلے بند و پتن انت۔ نوں اے یک بومے، ما کاہاں دیمترا گوں شما دگہ گپ و تران کنیں۔ تنا وہد ءَ تک شمئے ٹیلیفون بجڑنت، مئے گوما ہمراہداری بکننت، 0852411779 ءِ سرا۔ الیگزینڈر یورپ ءَ مان شانت۔ ڈینیوب ءِ کر و گور ءِ دمگاں سر بوت۔ گڑا آ علاقہ ءِ میر و امیر، شاہ و بادشاہ الیگزینڈر ءِ سلام ءَ اتک اتنت۔ گوشتش کہ کشت و کوش و لٹ و پل مکن ئے کہ نوں مئے واجہ تو ئے۔ الیگزینڈر بگلاں بگل بوت و بگلاں سرپت۔ گڑا آئی ءَ دل ءَ گوشت کہ من چوشیں مزنیں مردمے آں، ملک گیرے آں و منی نام و توار یا دہشت چو دور شتگ کہ اے مرد چہ ترسا منی بادشاہی ءِ منگ ءَ تیار انت۔ یک روچے دیوان ات۔ میر و امیر و کماندار و نندوک اتنت آئی ءِ تہا۔ گڑا آئی ءَ سلٹ ءِ قوم ءِ کماش ءَ را جست کت کہ شمارا چہ کیا ترسیت؟ سردار ہجکہ نہ بوت، درائینت ئے کہ اگاں راستیں لوٹ ئے، مارا کسی ترس نیستیں۔ مئے بہادریں، آزاتیں و نہ ترسیں قومے۔ مئے سرزمین کس ءَ گپت نہ کتگ و کسے گپت نہ کنت۔ مئے ڈیھ ءِ ایرجیگ کنگانی سرانی سودا انت، بلے مارا اگاں ترسیت پمے ہبرا کہ چوش مہ بیت، روچے نہ روچے آزمان بکپیت و مارا چیر بترینیت۔ الیگزینڈر ءِ دپ بند شت، لپرزگ بوت، چیا کہ پرے ہبرا وش نہ بوت، بلے ہچی نہ گوشت۔ آئی ءِ دلا ات کہ بلکیں مرد بگوشیت کہ مارا چہ دگہ کس ءَ نہ ترسیت، بلے مارا چہ تو ئے الیگزینڈر ءَ سک ترسیت۔ بلے سلٹ ءِ کماش ءَ الیگزینڈر دل پروش کت۔ مرد ءِ چوشیں دل گوتیں راستی الیگزینڈر ءَ را چو تیر ءَ تورینت و لگت۔ رواں یک پربندے نیمگا، پدا کائیں شمئے ٹیلیفونانی وداریگی ما۔ مرچی گار انت، گار باتن دژمن، عبدالباقی جاپان، جنید نور شاہی تمپی، حیدر علی بلوچ، بانک نازش بلوچ۔ من زاناں ریڈیو ءِ توار روگا نہ انت، سر بوگا نہ انت، بلے گوشداریں کوشش زیبدار پربندی شمئے تبا وشنود کنیں۔ پاتلے، من پاتلے، یاتاں کپاں، مارا چیا حیران کنے۔ دشت کپو، دشت کپو۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ مڑاہداراں، مئے راجی زبان بلوچی ماں وانگجاہاں وانینگ نہ بیت و پمیشکا بلوچ نودربر و وانندہ بلوچی رد نبیس انت۔ بلوچی زبان ءِ بازیں نبشتہ کار اے درونتاں، بلوچی درونت کہ نبشتہ کن انت و آ کورس ءِ وانگ بزاں راج دوستی نبشتانک یا کسہ و آزمانکانی نبیسگ ءَ بے کساس ردی کن انت۔ و ہمے ہبر انت کہ ما بازیں جاگہ ءَ ردی کنگ ءَ ایں۔ بلوچی درونتاں سرجمی ءَ نہ وان ایں و مارا جہد کنگی انت کہ ما بلوچی رنگ گال یا تپور گال و کمک کار گالاں دلگوش بہ کن ایں۔ چہ درونتاں وانگ ءَ پد و زبان دوستی ءَ راج دوستی نبشتانک و اناں، بلکنا آہاناں وانینگ بیت انت۔ و اشاں کہ ما وان ایں، گڑا کمو صبر و اوپارا چی ما باز زان ایں۔ ہمے سبب انت کہ ما دور پشتا روان ایں، بلکنا ما بگوشیں کہ ایندگہ راجاں چی ما پد کنزتگیں۔ انوں ما بچاریں وتی ہمساہگیں ملک ایران ءَ کہ آ سہبانی سرا اگاں نبشتانکی رنگ و دروشما یک چیزے کہ دیم دیاں، گڑا آ وتی فارسی گال ءِ توکا لکھنت ءُ دیمی دیاں۔ چوشکہ ما بلوچ، ادے نندوکیں بلوچ وتی راجی زبان ءَ چہ بیہالیں، شمشکاریں۔ سہب ءِ سرا اگاں کسے ءَ را ٹیکسٹے کناں، گڑا ما آئی ءَ را گوشاں سدا مسکراتے رہو، السلام علیکم یا کہ گڈ مارننگ دری گالاں زوریں، بلے ہمساہگیں ملک ایران ءِ توکا اے ڈولیں گال زورگ نہ بی، آ وتی جند ءِ گالاں زوریں۔ جہد اگر ادا چی بہ بی ہم گڑا ما بازیں مئے گڑا زبان دوستی ءَ چہ زانگ بیتیں۔ و ابید چریشیا ما گندیں کہ بازیں جاگہ ما ردی کنگا ایں و چکانی وانینگ ءِ سرا ما ردی کنگا ایں۔ ما رد ورگا ایں، سوداگری ءِ سرا ما رد ورگا ایں، ما رد ورگا ایں، وتی جند ءَ را رد دیگا ایں، ما ہمے سرپد بوگا ایں کہ ما دومی ءَ را رد دیگا ایں۔ ما وتارا چون ما رد دیگا ایں، ما نشہ ءِ آماچ ایں۔ ما ہچ مارا کار نیستیں، ہچ مارا ضرورت نیستیں، بلے ما پدا ہم زر خرچ کنیں، وتی گاڑی ءَ تیل مان کنیں، رویں یک ٹھکانہ ءَ نندیں، آودا وتی نشہ ءِ واسطہ۔ وتی لوگی کاراں چہ فراموشیں، چہ وتی مردمگری ءَ چہ فراموشیں، مہر و دوستی ما گار کتگاں، اے ہم یک رد دیگی وتی۔ و دومی رد دیگ ہمیش انت کہ ما تہنا وتی چکانی اسکول ءِ فیساں دیاں و گاڑی ءَ را گوشاں کہ مئے چکا را پلانا اسکول ءَ سر بکن۔ بلے ما ہمے گپا گلیں کہ ما پورا بی ما زراں نشتہ ایں۔ بس، اے مئے ذمہ واری اے نہ انت۔ بلکن تئی ذمہ واری ہمیش انت کہ وتی چکا را بگر جست بکن۔ آئی ءَ را نزار اور آئی ءَ را شریں پنت سوج بدے۔ پرچہ کہ تو آئی ءِ پت ئے یا چہ تو چے یا کہ گھٹ بی، مجبور بی یا چہ تو چے ترسیتیں۔ ہمے سبب بیتیں کہ آ تئی گپا زوریت و آ راہ راستیں نیمگا روتیں۔ جہد بکن چکے دیما بدیں و ردیں گپ مجاں، زاہ و چے مکن، کٹیٹا مبو کسی گوما۔ لوگے توکا وتی جنینے گوما، لوگے توکا وتی ماتے گوما، لوگے توکا وتی پتے گوما، یا براتانی گوما، یا نشارے گوما، یا ایندگہ مردمانی گوما۔ مرچی شمئے ٹیلیفون نیاگاں، سبب چے ہیں؟ نہ لگاں یا کہ دل نہ گوشی؟ دل کہ نہ گوشی گڑا سوتے گوشدارن نے، پدا شمئے ٹیلیفونانی وداریگیں۔ لاڑی لاڑی لیلا، لاڑی لاڑی او جانی۔ جی، ٹیلیفون گوں ما جڑتا جنید نور شاہی تمپی۔ جنید جان وش ات کہ مرچی شما دل نہ گوشگا ما بیاہاں یا کہ نہ توار گارے مئے؟ جی، جی، جی۔ جی، جی، بلکن اب مئے دیوان شروع نہ بوتگا، نازشا فون کت و منا حال دات کہ مرچی ریڈیو توار سک صاف ہیں۔ ایشی سبب اے ہم بوت کت کن، اے ہم ایشی سبب بوت کت کنت کہ بجلی مئے کرا نیستیں، ہمے سبب ءَ زاناں صاف ہیں۔ و دومی گپ ایشیں بوت کت کن کہ مئے نیمگا چہ صاف ہیں۔ بلل گوشتے ما گوش دارگا ہم، آئی چہ صدق کن کہ منا گوش دارگا ہیں۔ و پدا درمیانہ کار ہم کپت کت کن، مردم کار ءِ توکا ہم چی بیتیں۔ و عبدالباقی جاپان بوت کت کن کہ کاری دزگٹیں۔ جی مولانا جان، ماشاءاللہ پروگرام موسم آواز سک باز وش و ما پورا گوشدارگاں، ماشاءاللہ مئے فیملی باز جی، جی۔ وشی رسگاں کہ ہمک روچ تو کائے پروگرام کنے وشیں و شوقیں گپاں مئے گوشانی تو براری۔ اور لالا جان مرچی ما بچاروں کہ کمو گپ جناں لوٹاں ما گوستگیں دور ءِ بارا کہ مئے ہما گوستگیں دور بوتا کہ یا مردمے مسترے بوتا گڑا ہما کستریں مردم شتا مستریں مردم کرا ہما مشورہ گپتا کہ اے کار چون بیت۔ یا بالکل یا میتگ ءِ توکا یا مسئلہ جیڑہ بوتا یا دزی بوتا یا دگہ چیزے بوتا، ہما مستریں مردم ءِ کرا شتا۔ بلے۔ یا ما ہما کیسے کہ دزی ءِ ہما وتی حال برتا کہ مئے چیزے مرچی گاریں بازار ءِ توکا مسئلہ جیڑہ۔ جی، جی۔ گڑا ہما مستریں مردم ءَ سجیں بازار ءِ مردم گپتگاں، ہما مسئلہ حل کتا۔ بلے۔ بلے مرچی باندا من گندگاں کہ اے ہما چے شتا، دود شتگاں گاراں۔ بلے۔ کہ پرچا اشانی سبب مردم بے مہری توکا کپتا، وقت زمانگا مہر بوتا۔ جی ہاں۔ اکثر کہ آہانی توکا مہر بوتا، آہانی توکا عزت بوتا، مرچی توکا، مرچی دور اکثر مہر شتا گاریں، آزائے کہ وتی لوگانی توکا بندیں، آوشی من زانی منی کار زن دنی مردمے مسئلہ جیڑہ ہچ من کار نیست۔ نیست۔ کہ ما وتی توکا مہر محبت آ، اکثر بکناں، گڑا مئے مسئلہ لیک بوگن، گیش ءُ گیوار جلدی تر بنت۔ بالکل راست گوشے۔ وتی ہرچ مسئلہ یے ما توکا برو، مئے مسئلہ چہ وت حل نہ بوگا، گیش ءُ گیوار بوگا کہ ہمے بے مشورہ ءَ چہ ما وتی مستریں مردمانی مشورہ ءُ آیانی سوج پنت ءَ سجا بے ہیال کتگاں۔ ما اگاں اے سوج ءُ پنتاں بیاراں وتی توکا، وتی ہما مہر ءُ محبت ءَ ودی بکناں، گڑا مئے مسئلہ ءُ جیڑہ جلدی حل بنت۔ بالکل، بالکل صحیح گوشے، راست گوشے۔ پیش ءَ گوست ءِ زمانگ ءَ مہر بوتا کہ عزت بوتا، مہر بوتا کہ مردمگری بوتا، مہر بوتا کہ پراہ ءُ شاہگانی بوتا، مہر بوتا کہ بیماری نہ بوتا، مہر بوتا کہ جنگ نہ بوتا، ءُ مہر بوتا کہ زر ءُ مال ہم بوتا، ءُ مہر بوتا، ہمے سبب بوتا کہ مردم گیشتر نامدار ءُ بزرگ بوتگاں، کلانہیں مردم بوتگاں۔ باز جوانیں رنگے تو گپ جت۔ مرچی ما مہرار زندگ بکنیں، گڑا یقیناً زندمان سک باز وش بی ءُ زندمان ابدمان بی ءُ زندمان نمیران بیت۔ گڑا مردم پیداگ بی ءُ چاگرد ءِ توکا اے مہر ءِ دژمن کئے، اے مہر ءِ بروک کئے، منی ءُ تئی نفرت دیوک کئے۔ اے ہمے نشہ ایں، اے ہمے سوسائٹی ایں، اے ہمے دری چیز ایں کہ مارا باز اٹریکٹ کنگا ہاں، مارا باز ہمے دری لہتیں رسم ءُ رواج ایں کہ ما زرتگاں، اے مارا دور دارگا ہاں۔ بلکنا نزیکی شتگاں۔ اگاں پیش ءِ زمانگاں چونکہ تو گپا ات ئے، یک مردمے بیمار بوتا، گڑا اے بیمار ءِ چارگ ءَ شتگاں تا شپ ایشانی درداں گوں، درد آئی ءَ را نیشتا، ایشی ءَ را گپ داشتا، ایشی ءَ را کسیں تسلا داتا، ءُ ایشی کرا نندوک بوتگاں۔ نوں اے بزگ وت وپتا، وتی آپا وت بوارتیں، وتی گولی ءَ وت بوارتیں، وتی دوا ءَ وت بوارتیں، وتی چادر ءُ کمبل ءَ وت پر بدنت ءُ بوپسیتیں۔ پہ سہب ءِ سرا کاں حالے گرنت تو چون ئے؟ انچوشیں گندئے؟ جی، بالکل لالا جان، انچوشیں۔ جی۔ پرچا کہ مہر محبت ہما تپاکی یکجاگہی ہما پیدا کنت۔ اگر مہر محبت تپاکی یکجاگہی پیدا کنت، گڑا لالا جان، گڑا اے قوم اور اے راجا گوں کس گوشت نہ کنت۔ بلے، بلے، راست گوشے۔ جنید نور شاہی تمپی، باز وشی بو۔ چہ منی نیمگا تئی کسانکیں گوہارکاں، مزنکیں گوہارکاں درستانا سلام سر ببیتیں۔ و وش و وشدل باتے۔ ما اے گپا ہم صدقاں یقینا کہ آ ہم منا گوش دارگا۔ جی لالا جان، بالکل ترا گوشدارگا اور تک سلام علیکم، آن طرف بھی ترا سلام بھی بلے۔ جی، وعلیکم السلام۔ سلامتی، شما کل سلامت باتے، ہست باتے، زندگ باتے، مجتی ہمے رنگا مہر دیان باتے۔ سلامت باتے لالا جان۔ وش، وش و وشدل باتے۔ جنید نور شاہی تمپی کہ گوں ما جڑتگ ات و باز وشیں گپے جت کہ گوستیں باریگ ءَ ما بچاریں، گوستیں دور ءَ ما بچاریں کہ آودا مہر بوتا، گڑا مردمے بلکنا زر ہم نشتگاں، گار نہ بوتگاں، دزی ہم نہ بوتا، گنوک ہم نہ بوتا مردم، نادراہ ہم نہ بوتا مردم، یکے دومی ءِ کارا اتکا، یکے دومی ءِ گوما مہر اشاں بخشاتا۔ مرچی ہمے مہرا چہ من تو دوریں کہ برات براتے گوما زہریں۔ تو برات گوہارے گوما نارزائیں یا ہمجراتکانی جنگ ہم برجاہ انت، او ہمزاماتانی جنگ ہم برجاہ انت، او ناکوزتک و ناکوزتکانی جنگ ہم برجاہ انت۔ پرشت و پروش ءَ من تو آماچیں۔ ما دومی مردماں را گندیں پہ لالچ ءَ، پہ زر ءَ، گڑا ما آئی ءَ، بلکہ من ترا زر نہ داں، یک گپے جنگ و سلام علیکے، پرچا کہ آ درآمدے۔ گوشی درآمد درد داں، وتی تی نزیکائیں، وتی ترا دوست داری، اگن ترا بکشی، بلے روچ ءِ سرا دور نہ داں۔ گوشداریں پربندہ عبدالعزیز ءَ کہ ناصر جان۔ بلوچی مئے وتی لبز و زبان ایں، بلوچی مئے وتی شہدیں زبان ایں، بلوچی زندگ بات و بلوچی بات۔ یک ٹیلیفونے جڑتا گوں ما، چارن کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، جی، طبیعت وشی؟ شکر الحمدللہ۔ عزیز ڈولی، مشا کم کہ ریڈیو توار جہل کنے، گڑا آواز ریفلیکٹ نہ بی۔ بلے سر، بلے۔ جی، جی۔ چونے صاف ایں مئے ریڈیو توار شمے کرا؟ جی ہو، صاف ایں سر۔ آہا، شوق ایں۔ تو بگوش چی گوشگ لوٹے من دیوانا؟ مہرا چون گندے؟ ما مرچی وفا ءِ سرا ایر کتا کہ وفا یک شریں چیزے، مہر یک شریں چیزے۔ گوستیں دورا مہر بوتا، وفا بوتا، گڑا ہرچ وڑیں آسراتی بوتگاں، ہرچ وڑیں بلکیں وشحالی بوتگاں۔ انوں مہر و وفا گار ایں، گڑا من تو جنگ و مڑانی آماچ ایں۔ بالکل سر، صحیح گپ تو۔ انوں ساری وجہ میں پیشے مردم بوتا، وفا بوتا، مہر بوتا، محبت بوتا، لوگ مردمگری بوتا۔ ہر یکے کہ اتکا دیوان بوتا، نشتگا، مثال ہر یکے وتی کار چیزے کتا، یک جگہ نشتگا، تا شپے 11، 12 بجے دیوان بوتا۔ دیوان بوتا، اشرکاری بوتا۔ نوں یک سر، نوں سر، نوں کجے سر، یکی برات، برات، برات کارا نیاز ہیں۔ بالکل راست ہے۔ نوں سر، انچیں وقت، وقت روچ و شپ ہما بل مردم بدلتے ہیں سر۔ جی ہاں، روچ وتی جاگہ چہ شگربا در کے مغربا برکت بی، بلے اے نہ کہ مغربا چہ روچ درتکا۔ اے وہد ہما ہیں، وہد ہما ہیں، بلے ایشی مردم بدل بیتا۔ پیش مردم سر بدل بیا، مردم نیا، مردم دوستی نہیں، چیز نہیں۔ نا، ایشی بنکی سبب چون انت؟ جی، عزیز ڈولی۔ ہاں، نیٹا تو شے مہرار برتا گار کتا۔ نشہ، نشہ۔ جی، جی، بالکل، بالکل، بالکل راست گوشے، راست۔ شکر الحمدللہ۔ سلامت باتے۔ ما اشکو گوستگیں روچا ما سامیا یک سوری ٹولہ پیدا بوتا اور اے گاڑی سوار بوتگا، زمبادے بوتا غالباً، اے ہمیں گاڑی سوار بوتگا، ہمیں ڈرائیور نشہ بوتا۔ اے ڈرائیور نشہ ءِ حالتا کسیں گاڑی ءَ را دور دا، سے گونڈو یکیں دمانا بیران بی۔ بیران بوتگاں، جی، مرچی ما اشکو ہمے گپ۔ جی ہاں، جی۔ شراب ءِ بوتل توکا بوتگ۔ گاڑی ءِ توکا بوتا، گپ نہ منتا نا، آئی ءَ گپ نہ منتا، نشہ ءِ حالت بوتا۔ مرچی نشہ ءِ سکران مہ بوتیں، نشہ ءِ حالت مہ بوتیں، بوت کت کن کہ مردم اے ویل و حادثہ ءِ آماچ نہ بوتاں۔ بلے مہلوک چی گوشی، قسمت ءَ بوتا، بابا قسمت ءَ نہ بوتا، قسمت ءَ تو وت جوڑ کنگ ءَ ئے۔ تو وت نشہ ءِ توکا ئے، گڑا گاڑی چون چلائینگ بی؟ لازم، لازم، باز جوانیں گپے کہ تو چاتا وت دور کنگ ءَ ئے، تو پدا گوشے کہ منی قسمت ءَ چاتا کپگ مان بوتا۔ جی، سلامت بات۔ سلامت بات ہے، سلام دیے گی۔ بلے بدے سلام۔ عبدالباقی جاپانا۔ جی، جی، وعلیکم السلام۔ گلزارا۔ جی، جی، وعلیکم۔ سرورا۔ گلزار شادا۔ جی، جی۔ جی، جی، شما ہم سلامت بات۔ کئی، کئی توارا؟ ہاں، سبزل، یکی بگوش، جاڑوک بی بی، سبزل بی بی۔ برل، برل، یکی پٹیں چاریں تے گوشانی نادر کنگے جہدا کنے۔ عزیز ڈولی کہ باز جوانیں رنگے گپ و تران کت و دیوانا را وشنود کت و دیوان توکا گوست یاد ہم تو شما پرینتاں و وہد پاسا وتی گڈی سیمسران سر بوتگ۔ گڑا ما روگا چہ پیسر ہمے گپا گوشیں کہ وتی سرا رحم بکنئے، وتارا وت رد مدیئے و بلکنا وت جان استیں تہ جہان استیں، وتی صحت ءِ خاصیں رنگا خیالا بدارے و ورگاں صاف و سلہ بکنئے برتے، دستاں بشودئے ورگ برے و غلطیں سوسائٹی و غلطیں چاگردا منندے، بلکنا دائما وتارا بہ پہریزے و دومی حیالداری بکنے، مسترینانی عزت و احتراما بزانے، وفا بکنے، مہر بکنے۔ وتی ءِ ارزشت و بستار ءَ بزانے، اے کہ آئی ءِ قد چنکاسیں، آئی ءِ قدر آئی ءِ زندگی ءَ کنگی ایں، آئی ءِ مرگ ءَ اناں۔ ما ہمے مردم ءِ گوما زندگی تلک زاہر ایں، بلے گندے آ بیران بی، نوں ما رواں قبرستان ءَ کل و کسارت ءَ گون انگوں، آئی ءِ پرس و پاتیاہ ءَ گون انگوں، اے ردیں چیزے، بلکنا آ زندگیں آئی ءِ کرا برو، اللہ وش بی، آئی ءِ دل وش بی، چاگردے کریئیٹ بی و یک شریں چاگردے ردوم زوری، چرائی ءِ سبب ءَ چہ گڑا یقیناً ترا تئی کستریں گنداں اے پشت در پشت کستیں اے سلسلہ، اے رندگیری تئی بیتیں اور تئی گوما مہلوک ہمے چیزے رندگیری ءَ کنت و چرے رندگیری ءَ چہ یک ایشیں کہ تئی عاقبت و دومی ایشیں کہ تئی امروز ہم شر بی۔ گڑا اللہ تبارک و تعالی چہ تو چی راضی، اللہ ءِ رسول چہ تو چی راضی، گڑا یقیناً تو، تئی گڑا چے گوشنتے؟ بیڑا پار ہے نا، بیڑا پار ہے۔ گوں ہمے گپاں، گوں ہمے پیغاماں، گوں ہمے دانکاں لوٹیں چہ شما چی اجازت کہ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، اے پربندا ندر کنیں عزیز ڈولی ءِ نام ءِ سرا۔